السلام عليڪم محمد صديق مٽو ارباب علام الڪلام مومنن مسلمانن کي عيد اضحيٰ مبارڪ عالم اسلام کي عيد اضحيٰ مبارڪ پيروي سنت حضرت ابراهيم عليه الصلوة والسلام جن جي قرباني جاري پيروي سنت حضرت ابراهيم عليه الصلوة والسلام جن جي قرباني جاري. حيوانن جانورن جي قرباني مهينو ذوالحج 10، 11، 12 تاريخ تائين عيد الاضحيٰ مبارڪ. مؤمنن مسلمانن کي عيد الاضحيٰ مبارڪ، عالم اسلام کي عيد الاضحيٰ مبارڪ. اخلاص، خوش اخلاق ڳالهائڻ پيار محبت سان. اخلاص، خوش اخلاق ڳالهائڻ پيار محبت سان، صالح نيڪ ڪم ڪرڻ ايمان وارن عيد الاضحيٰ مبارڪ. مؤمنن مسلمانن کي عيد الاضحيٰ مبارڪ، عالم اسلام کي عيد الاضحيٰ مبارڪ. عيد جي خوشين ۾ سڀني کي شريڪ ڪرڻ. عيد جي خوشين ۾ سڀني کي شريڪ ڪرڻ. عيد جو وڏو ڏينهن اهل اسلام عيد اضحيٰ مبارڪ مؤمنن مسلمانن کي عيد اضحيٰ مبارڪ عالم اسلام کي عيد اضحيٰ مبارڪ غريب مسڪينن بيوس مجبور لاچار ضرورتمند جي مدد ڪرڻ. غريب مسڪين بيوس مجبور لاچار ضرور مد جي ضرورت مد جي مدد ڪرڻ مخلص يارن دوستن کي عيد اضحيٰ مبارڪ مؤمنن مسلمانن کي عيد اضحيٰ مبارڪ عالم اسلام کي عيد اضحيٰ مبارڪ. يا الله رب العالمين الرحمٰن الرحيم ڪريم. تون سڀ ڄاڻيندو، مٺو جوا سو اميد پڄاء. يا الله رب العالمين الرحمٰن الرحيم ڪريم تون سڀ ڄاڻيندو، مٺو جوا سو اميد پڄاء. دل جي گهراين سان جذبي سان عيد الاضحيٰ مبارڪ. مؤمنن مسلمانن کي عيد الاضحيٰ مبارڪ. عالم اسلام کي عيد الاضحيٰ مبارڪ.